ابو دويش. ليه كيف؟ ما تستحي على وجهك يا ابو دويش. رجال قاعد عندنا تشيل الفواكه. راح راح. اللي تبي شبي، ايش تبي تقول؟ عندك شيء بقول؟ عيب عليك. العذر السموحه، العذر السموحه منك يا اخوي فيصل، العذر السموحه منك يا اخوي فيصل. والله لكم سالفة سريعة كذا، اقسم بالله العظيم اكثر واحد متحمس اشوفه لاني انا مرة احبه. الله يسلمك. لا بس طالع مو بكفو. والله عيب، والله عيب عليك، ما تستحي على وجهك يا ابو. قدر منفج الضيف. ولا قلت لي انت قايل له بعد. ما قلت له شيء، قايل له. ما قلت دقيقة. ورقدهم وذي اللي موجود هناك اللي راح مع بيتكم، راح بيتنا. وانا اذا قلت لك شيء تمشي عليه. ما ادري قلت ما عندك عقل، ما عندك حق، ما عندك ادب. قسم بالله انك تسجل. تقول لي قم برا، قل لي قم برا. يا ثانية يا ثانية يا شو اسمه والله كيف بقول لك حاجة. انا الحين يدك وخر يدك وخر اسمع يدك. اسمع، عند الرجال قال لي راح له وقال له قم بيتكم راح وسلم عليكم. انا قلت لك قل له يروح بيته. قلت له وقلت له ايش اللي مرتضى لا يوجه لي الكلام ولا مشى. لا لا استنى استنى، خلاص خلاص. والله مريض، والله مريض وفاني، والله مريض. انا دايم ساكت لك والله. دقيقة يا ابو دويش، لا تقول لي نص. دقيقة دقيقة دقيقة. يا جماعة يا جماعة يا جماعة دقيقة عاد بدويش دقيقة، خلاص بعترف بعترف. الصراحة أنا موصي بدويش بس قايل حق فيصل لعبنا عليك.